السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آزاد ڪشمير ۾ چونڊن جي پهرين مرحلي جي پولنگ جاري، اڄ ميرپور ڊويزن جي ٽن ضلعن ميرپور، ڪوٽڙي ۽ ڀمڀر ۾ اليڪشن، 13 تڪن تي ووٽنگ بنا ڪنهن وقفي جي شام جو 5 وڳي تائين جاري رهندي. ڪوٽڙي جي پولنگ اسٽيشن نمبر 36 ۽ 37 تي پولنگ دير سان شروع ٿي، پيپلز پارٽي ۽ نواز ليگ وچ ۾ سخت مقابلو، آء بي پي ۽ آزاد اميدوار به ميدان ۾ لٿل. نواز ليگ اڳواڻ راڻا ثناء الله پاران ايل اي 10 ڪوٽڙي ۾ ڌانڌلي جو الزام، راڻا ثناء الله چيو آهي ته پرزائيڊنگ آفيسر ۽ عملو پولنگ بيگ سميت پڪڙيو ويو آهي، آزاد ڪشمير جو وزيراعظم ۽ چيف اليڪشن ڪمشنر جاچ ڪن، ليگي اڳواڻ جو چوڻ آهي ته جاچ ٿيڻ تائين ايل اي 10 ڪوٽڙي تي چونڊون روڪيون وڃن، حقيقتون سامهون اچڻ تائين نتيجا قبول نه ڪيا ويندا. پيپلز پارٽي راڻا ثناء الله جي الزامن کي رد ڪري ڇڏيو، نديم افضل چن چيو آهي ته جنهن پولنگ اسٽيشن تي اعتراض آهن ان جو عملو پي ٽي آء ڪارڪن جي گهر ۾ رهيل هيو، آزاد ڪشمير جون چونڊون منصفاڻي ۽ شفاف انداز ۾ ڪرايون وڃن. سينيٽر شيري رحمان چيو آهي ته ايل اي 12 جي پولنگ ۾ هٿياربندن جي داخل ٿيڻ جي اطلاعن تي ڳڻتي آهي، نواز ليگ جي بي بنياد الزامن باوجود ايل اي 10 جي چونڊ عملو تبديل ڪيو ويو، نواز ليگ چونڊ عملي کي تڪراري بڻائڻ جي ڪوشش پئي ڪري. سعيد غني چيو آهي ته ڪشميرين کي حق حاڪميت، حق ملڪيت ۽ حق روزگار جي ضرورت آهي. پاڪستان پاران ڀارتي وزير دفاع جي والاريل ڪشمير بابت ڇڙ ڏياريندڙ بيانن جي مذمت، پرڏيهي کاتي جي ترجمان طاهر اندرابي چيو آهي ته ڀارت جا بيان امن کي خطري ۾ وجهڻ جي پاليسي جي عڪاسي ڪن ٿا، پاڪستان جي عزم کي ڪمزور نٿو ڪري سگهجي، پاڪستان ڪنهن به مهم کي ناڪام بڻائڻ لاء پرعزم آهي. ايراني سپريم ليڊر مجتبيٰ خامنه اي چيو آهي ته آمريڪي ۽ صيهوني جبر خلاف مزاحمت کان سواء ڪو به رستو ناهي، لبنان مٿان صيهوني اڳرائي جو خاتمو بنيادي شرط آهي. پنهنجي پيغام ۾ ايراني سپريم ليڊر چيو آهي ته حزب الله جي جدوجهد دنيا لاء پيغام آهي، حزب الله جو دفاع ايران جي اسٽريٽجڪ ذميواري آهي. ايران جي پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته آمريڪا کي ڳالهين جي بحالي لاء درخواست ناهي ڪئي، ائين ڪرڻ اسان جي فطرت ناهي. ثالث اسان کي آمريڪا طرفان پيغام پهچائين ٿا، في الحال اسان جي آمريڪا سان ڪا به ڳالهه ٻولهه نه پئي ٿئي. ايراني پرڏيهي وزير ترجمان وڌيڪ چيو آهي ته عمان سان هلندڙ ڳالهه ٻولهه جو آمريڪا سان تعلق ناهي، هرمز جو انتظام بابت ايران ۽ عمان وچ ۾ ڳالهه ٻولهه مثبت رهي. يوڪرين پاران ايراني جهاز کي نشانو بڻائڻ خطرناڪ قدم آهي. نار جا ڪجهه ملڪ ايران خلاف آمريڪا جي جنگ ۾ ملوث آهن، ايران آمريڪا کي جنگ جي خاتمي جو تعين ڪرڻ نه ڏيندو. حيدرآباد جي عدالت ماريا ساريو ۽ خواجه سران خلاف هنگامي وارو ڪيس دهشتگرد ٽوڙ عدالت منتقل ڪري ڇڏيو. ڪنزيومر پروٽيڪشن ڪورٽ جي جج عامر راجپوت پاران محفوظ ڪيل فيصلو جاري، عدالت پوليس جي درخواست منظور ڪري ورتي. ايس ايس پي آفيس جي اڳوڻي جونيئر ڪلارڪ ماريا ساريو ۽ خواجه سران خلاف ڪيس ۾ دهشتگردي جا قلم شامل، ماريا ساريو ۽ خواجه سران خلاف ايس ايس پي آفيس ۾ احتجاج ۽ هنگامي جو ڪيس داخل ڪيو ويو هو. تنگواڻي ويجهو انڙ ڪئنال کي 100 فوٽ گهارو، سوين ايڪڙن تي پوکيل ساريالو فصل لڙهي ويو، پاڻي گهرن ۾ داخل، ڳوٺ رسول بخش بهلڪاڻي وٽان ڪئنال کي لڳل گهارو بند ڪرڻ جون ڪوششون، انتظاميا غائب، متاثر پنهنجي مدد پاڻ تحت محفوظ هنڌن تي منتقل ٿيڻ لڳا. بهران ويجهو سڱاوتي تڪرار تان ماء پٽ گوليون هڻي قتل، ڳوٺ گل محمد چچا ۾ جوابدارن جو گهر مٿان حملو، فائرنگ ۾ عورت عنايتان ۽ سندس پٽ نذير احمد چچو مارجي ويا، هڪ ڄڻو زخمي، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ واري صورتحال.